میں سارے دوستیں دی اجازت دے نال اپݨے اڳلے دوست شاعر کوں دعوت ݙیوݨ کولوں پہلے اپݨی حاضری وی لوائی ونڄاں۔ سارے جتنے دوست مہمان ایں شادی تے تشریف گھنن، انہیں دی نذر، خصوصاً میں اپݨے جیڑھے دوست سینئر استادیں دی جاہ تے موجود ہن، انہیں کوں ہک نویں غزل دے اڑجل دے شعر سݨیندا پیاں۔ اگر کوئی غلطی کوتاہی ہووے تاں ضرور رہنمائی کریسو۔ سجھ امیدیں دا آخر ابھرسی تاں سہی۔ سجھ امیدیں دا آخر ابھرسی تاں سہی۔ گھپ اندھارے دا ݙر اے وسرسی تاں سہی۔ سچی نیت دی راکھی رہا ݙیکھ توں، تیݙے آسیں دے چیتر اچ نسرسی تاں سہی۔ بہت اچھے، بہت اچھے۔ مہربانی سئیں۔ تاڑی مارو چا سئیں، تاڑی مارو چا سئیں۔ مہربانی سئیں۔ بہت مہربانی۔ سچی نیت دی راکھی رہا ݙیکھ توں، تیݙے آسیں دے چیتر اچ نسرسی تاں سہی۔ اور جیرھا ٻال پاوݨ ہنڈاوݨ کوں لوہندا ودے۔ گرمانی صاحب۔ ماموں ریاض۔ سائیں، بسم اللہ۔ جیرھا ٻال پاوݨ ہنڈاوݨ کوں لوہندا ودے، اوندی حسرت کوں ݙینہہ کوئی پکڑسی تاں سہی۔ اوندی حسرت کوں ݙینہہ کوئی پکڑسی تاں سہی۔ اور مختیار خان نتکاݨی، سارے وسبے دی حالت ݙسا ݙیویں توں، تیکوں وسوں دا وݙکا ٹکرسی تاں سہی۔ ٻہوں مہربانی۔ سارے وسبے دی حالت ݙسا ݙیویں توں، تیکوں وسوں دا وݙکا ٹکرسی تاں سہی۔ اور جند تلی تے رکھ کے ݙکھا ݙیساں میں۔ لغاری صاحب، جند تلی تے رکھ کے ݙکھا ݙیساں میں، واٹ ساݙی کݙاہیں او گزرسی تاں سہی۔ جند تلی تے رکھ کے ݙکھا ݙیساں میں، واٹ ساݙی کݙاہیں او گزرسی تاں سہی۔ اور اے میݙی، او میݙی، توں ہیں کملا سحر۔ استاد تنویر۔ اے میݙی، او میݙی، توں ہیں کملا سحر۔ ہائے ہائے۔ ساہ مسافر پکھی اے، اݙرسی تاں سہی۔ سردار وحید خان، تالیاں۔ ساہ مسافر پکھی اے، اݙرسی تاں سہی۔ ماموں وحید خان دی نذر ہک چھیکڑ دے اتے غزل دی غزل ناویں کریندے پئے ہیں۔ صحیح، مہربانی، مہربانی، صحیح۔ لالا جی، انا دی میت کوں آپ چاواں منیج پوسی۔ ہائے ہائے، بہت اچھے، تالیاں۔ بہت مہربانی۔ اوئے کیسے سݨدا ٻیٹھے ہو پچھلے، نال تھی آؤ، اڳتے تھی آؤ، اڳتے تھی آؤ۔ انا دی میت کوں آپ چاواں۔ 2000 کرسی چوائی سے تہاݙی خاطر۔ منیج پوسی، دل دی ضد ہے، اوکوں مناواں منیج پوسی۔ ماموں جی، ردیف دے نال تھیا سو تساں۔ پر صحیح۔ جی ہاں۔ دل دی ضد ہے، اوکوں مناواں منیج پوسی۔ شہر والیں سغند گھدی اے، ولا نہ آویں۔ میں شہر سارے دے پیریں ڈھاواں۔ منی، صحیح، بسم اللہ۔ تالیاں۔ ہائے ہائے، بسم اللہ۔ صحیح۔ شہر والیں، مکرر صحیح۔ شہر والیں سغند گھدی اے، ولا نہ آویں۔ میں شہر سارے دے پیریں ڈھاواں منیج پوسی۔ اور اوکوں جو میݙی وفا تے حالی یقین کائنی، میں ہاں کوں کڈھ کے اوندو پھکاواں۔ ہائے صحیح۔ میں ہاں۔ سر، شہر والے۔ شہر والیں سغند گھدی اے، ولا نہ آویں۔ نہ ٹپی۔ صحیح، بسم اللہ۔ شہر والیں سغند گھدی اے، ولا نہ آویں۔ میں شہر سارے دے پیریں ڈھاواں منیج پوسی۔ ہائے ہائے، ہائے ہائے، پیریں ڈھاواں۔ ہائے۔ سجدے دے، سجدے۔ بہت اچھے۔ ماموں جی، اڳلا شعر سݨسو۔ ارشاد صحیح، مہربانی صحیح۔ تے ہاں، اوکوں جو میݙی وفا تے حالی یقین کائنی۔ اے جاوید خان کلاچی دے واسطے نہیں جو شعر۔ اوکوں جو میݙی وفا تے حالی یقین کائنی، میں ہاں کوں کڈھ کے اوندو بھکاواں منیج پوسی۔ اور صلاح کوئی ݙیوو، تہاݙے نال آ میں شعر تے۔ سارا مارکا جیڑھا ٻیٹھے ہو۔ مارکا توجہ۔ صلاح کوئی ݙیوو، میں کوڑی مچی بہانہ کر کے بیمار تھیواں۔ ہائے ہائے ہائے۔ صلاح کوئی ݙیوو، میں کوڑی مچی بہانہ کر کے بیمار تھیواں۔ او پچھݨ آوے، میں اونکوں اپݨا اے ݙکھ سݨاواں منیج پوسی۔ ہائے ہائے۔ اور میں، شفیق ساقی، میں کہیں ڳویے دے نال رل کے کہیں خوشی وچ، میں کہیں ڳویے دے نال رل کے کہیں خوشی وچ، میں اوندے ناں دا کوئی گیت ڳاواں، منیج پوسی۔ اور سحر سݨیمی، ماموں سحر سݨیمی جو مونجھے لوکیں تے ترس کھاندے۔ سحر سݨیمی جو مونجھے لوکیں تے ترس کھاندے۔ لباس کالا، شکل نماݨی، جیکر بݨاواں منیج پوسی۔ ٻہوں مہربانی۔ بہت اچھے، تالیاں۔ ٻہوں مہربانی۔ بہت اچھے۔ ماموں تیݙیاں محبتاں ہن۔ ہݨ ایویں تاڑیں دی چٹکار آندا رہ ونڄے۔ سارے دوست جیں ہݨ تئیں تاڑی نہیں ماری، کنجوسی نہ کرائے، تاڑی مارو۔ تالیاں، تالیاں۔ تشریف گھن آسن سائیں عبداللطیف فرحت صاحب۔ واہ سئیں واہ۔ ولا ہک چا سوہݨی سوہݨی تاڑی مارو چا، تاڑی مارو۔ سائیں، بسم اللہ۔ حاضرین مجلس، دور توں آئے ہوئے معزز مہمانان گرامی، سارے کوں بندہ ناچیز دی طرفوں محبت بھریا سلام۔ سلام توں بعد ماموں عرض ہے، خواہشیں دا بازار نہ ہوندا۔ خواہشیں دا بازار نہ ہوندا، سوچیں دا یلغار نہ ہوندا۔ بہت اچھے۔ خواہشیں دا بازار نہ ہوندا، سوچیں دا یلغار نہ ہوندا، دل فرہاد در در رولیا، دل نہ ہوندا، یار نہ ہوندا۔ بہت اچھے، تاڑی مار چلو۔ بہت اچھے، بہت اچھے فرحت صاحب، بہت۔ دل نہ ہوندا، یار نہ ہوندا۔ رب جوڑیاں ہن کیجھاں اکھیں، رب جوڑیاں ہن کیجھاں اکھیں۔ ہائے، چپ شریف استاد۔ رب جوڑیاں ہن کیجھاں اکھیں۔ شریف نال تھیا وا۔ رب جوڑیاں ہن کیجھاں اکھیں، ہر کئی جاہ ہن ٻیجھاں اکھیں۔ اوئے رب شریفا۔ جوڑیاں ہن کیجھاں اکھیں، ہر کئی جاہ ہن ٻیجھاں اکھیں۔ شالا کہیں دی نظر نہ لڳی۔ ہائے ہائے۔ میں نہیں ݙٹھا ایجھاں اکھیں۔ ہائے ہائے۔ وحید خان، شریف کوں سنبھال ٻئے۔ ہاں۔ وحید خان، کندھ آس امید دی ڈھہہ ڳئی ہے۔ ہائے ہائے۔ کندھ آس امید دی ڈھہہ ڳئی ہے۔ ہائے ہائے۔ ہر حسرت دل وچ رہ ڳئی ہے۔ ہائے ہائے۔ کندھ آس امید دی ڈھہہ ڳئی ہے۔ ہائے ہائے۔ ہر حسرت دل وچ رہ ڳئی ہے۔ بہت اچھے۔ بس ہݨ نہ فرحت بچ سڳدا، جیڑھی کاتی ہاں وچ وہہ۔ ہائے ہائے، ہائے ہائے، بہت اچھے، تالیاں، بہت اچھے۔ ہائے ہائے۔ کیوں میں نے معذرت نال سئیں، ایجھے قطعے آندے پئن۔ کوئی وی چویا ڳیا، اے قاری جاوید تے قاری صاحب نے ماموں ریاض ڈھکیجے۔ ڈھکیجے نا میں آ۔ وے سݨ وے شریفا ہاں دا اندھا۔ 200 روپے دا کلر مل کے آئے ٻیٹھے، اڄاں تک لفظ توں ویندے پئے۔ ݙیوے دی وقت۔ ماما، تیݙے وعدے تے کون جیسی؟ ہائے ہائے۔ ماما، تیݙے وعدے تے کون جیسی؟ ہائے ہائے۔ اے زہر دے پیالے کون پیسی؟ تن دے پھٹ تاں سویج ویسن، جگر دے زخمیں کوں کون سیسی؟ ہائے ہائے، بہت اچھے، تاڑی مارو چا، تاڑی مارو چا، تاڑی مارو چا، سارے قسمت نال آ ڳئے۔ اے مارکا وی ساݙے بھرا ہن، اے تاں نہ ونڄا کن بھئی ساکوں محبتاں نہ ملیاں۔ اساں انہیں لوکیں نال اونویں وی پیار کریندے ہیں، واللہ۔ ماما، کیوں ویندیں، کیا مجبوری ہی؟ نہ لوک کھلا پردیس نہ ونڄ۔ کیوں ویندیں، کیا مجبوری ہی؟ نہ لوک کھلا پردیس نہ ونڄ۔ جے نائیں راضی میݙے ٻولݨ تے، توں نہ الوا پردیس نہ ونڄ۔ میں خادم ہاں، مخدوم نمی۔ بہت اچھے۔ میں خادم ہاں، مخدوم نمی۔ ایہا منت لا پردیس نہ ونڄ۔ تیݙے دم دا فرحت نوکر ہاں، میکوں ویچ کے کھا پردیس نہ ونڄ۔ ہائے ہائے، تالیاں، تالیاں، ہائے ہائے۔ مختار خان، میکوں، ملک صفدر خان جی، ملک رمضان خان، میکوں ویچ کے کھا۔ ہاں، پردیس نہ ونڄ، ساݙی ڈیڈ باڈی ویسی۔ ہاں۔ اوئے اکبر، ہاں، اکبر ہاں دا اندھا۔ اے ٻیٹھی اکبر سامݨے۔ اوئے کیویں ایݙو ساہ کوں سوکلے روزی دے۔ کیویں پہلی دفعہ تہاݙی محبت تے ادب وچ آیا ٻیٹھے۔ میکوں پتے بے بڑا دل ہی کہانی۔ اے پتہ انسان کیویں۔ حاجی صاحب۔ ایݙوں ساہ کوں سوکلے روزی دے، اوݙوں تیݙا سول ستم کھا ڳئے۔ ایݙوں ساہ کوں سوکلے روزی دے، اوݙوں تیݙا سول ستم کھا ڳئے۔ ہن در تے ݙاکا غربت جا، ٻیا سئیں دا درد الم کھا ڳئے۔ کر یاد سپارے یادیں دے، ہائے ہائے۔ میکوں فجر پچھاں ایہو کم کھا ڳئے۔ جی ہاں۔ لکھے لیکھ اچ فرحت غم آمی، ہائے ہائے۔ ایݙوں توں رس پئیں اوݙوں غم کھا ڳئے۔ بہت اچھے۔ جی ہم سردار نوید خان بنوں۔ تیݙی خاطر چن بدنام تھیاں۔ لڳیا تہمتاں لکھ جا توں رسدیں۔ ہائے ہائے ہائے۔ نوی سمجھا ماما۔ صحیح، میں نو سمجھا اٹھی کھڑیا۔ ہاں، تیݙی خاطر چن بدنام تھیاں۔ ہائے ہائے۔ لڳیا تہمتاں لکھ ہائے۔ اڄاں توں رسدیں۔ میکوں شام فجر وسواس تیݙا۔ ہائے ہائے۔ لڳے مول نہ اکھ، اڄاں توں رسدیں۔ تیݙے باغ دا مالی ہوندے ہوئے۔ ہائے ہائے۔ ݙٹھا پھل نی چکھ، اڄاں توں رسدیں۔ تیݙے پیار فرحت برباد کیتے۔ ہائے ہائے۔ بچا گھر نی ککھ، اڄاں توں رسدیں۔ تالیاں۔ ہائے ہائے۔ مینوں پتہ لڳ ڳیا۔ سائیں، تہاݙے محبت دے وچ انہیں کوں سمجھ آئی ٻیٹھی بھئی ݙیوے کوں پھوکا تاں ڳئے اڄاں توں رسدیں۔ ہائے ہائے۔ نہ جھڑکا ݙے عصمت خان، نہ جھڑکا ݙے، نہ سخت الوا۔ شیراز صاحب، نہ جھڑکا ݙے، نہ سخت الوا۔ ہوشیار کر چھوڑ فرحت صاحب۔ میں نوکر۔ ہاں، غلام خان کوں ہوشیار کر چھوڑی۔ تیݙی نظر ہے سائیں۔ ہاں۔ نہ جھڑکا ݙے۔ ہاں۔ کیونکہ تیݙی دنیا مقروض ہے، سارے نال ہاں، اے وی ہے تئی معذرت نال میں تہاݙا لفظ گھندا پیا، معذرت نال۔ میں پوری بزم کوں ریکویسٹ کریندا پیا۔ اے وی تہاکوں ݙساں چا، ادھا مجمع غلام خان دی وجہ کولوں منہ میلے تے ٻیٹھے۔ ہر ݙوجھا بندے ایندے پیسے ݙیوݨے۔ اے خدا ذلیل نہ کریں۔ اے تہاکوں میں پہلے ݙساں چا، داد ایندی وجہ کولوں گھٹ ملدی پئی ہے۔ ہر ݙوجھے بندے ایندے اٹھی بھائی، ٻاہروں لڳا بھائی۔ ماما، نہ جھڑکا ݙے، نہ سخت الوا۔ خصوصی توجہ سی۔ صحیح، بسم اللہ۔ نہ جھڑکا ݙے، نہ سخت الوا۔ تیݙے شہر دا یار فقیر ہاں میں۔ نت مست آں اپݨی مستی وچ، نہ منگدا زر جاگیر ہاں میں۔ جیویں دل آکھی، اوئے ماما، جیویں دل آکھی اوویں مار پتھر۔ ہائے ہائے۔ تیݙی زلف دا ڈھول اسیر ہاں میں۔ بہت اچھے۔ جیڑھی اکھ اچ فرحت توں وسدیں، اوں اکھ دا وہندا نیر ہاں میں۔ بہت اچھے، تالیاں۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ پھل چݨدے ہوئے ماموں، پھل چݨدے ہوئے ہتھ زخمی تھئے، ہتھ پھل تے ݙیوں یا خار تے ݙیوں؟ توں ݙسا۔ توجہ، توجہ مرکز سائیں، ارشاد۔ پھل چݨدے ہوئے، ہاں، ہتھ زخمی تھئے، ہائے ہائے۔ ہتھ پھل تے ݙیوں یا خار تے ݙیوں؟ ہائے ہائے۔ ݙے آپ مسیحا زار ڳئے۔ ہائے ہائے۔ ہتھ زار تے ݙیوں، بیمار تے ݙیوں؟ ہائے ہائے، بہت اچھے۔ سر ڈھہہ پئے ہجر دی جنگ دے وچ۔ سر ڈھہہ پئے ہجر دی جنگ۔ جنگ دے وچ۔ سر ڈھہہ پئے۔ صحیح۔ ہجر دی جنگ دے وچ۔ صحیح۔ ہتھ سر تے ݙیوں، تلوار تے ݙیوں؟ صحیح۔ ہے فرحت قاتل یار ساݙا۔ ہتھ یار تے ݙیوں، اغیار تے ݙیوں؟ ہائے ہائے، ہائے ہائے، تالیاں۔ مارکا نال تھیسو، مترے دے نال تھیسو آندے۔ پھل چݨوے باغ دے ݙے مالی، اڄ واپس شہر دا شاہ ولݨے۔ نہیں سمجھا۔ پھل چݨوے باغ دے ݙے مالی، اڄ واپس شہر دا شاہ ولݨے۔ پھل سٹݨے روندے رستے تے، کر رحم دی ڈھول نگاہ ولݨے۔ جیندی آس تے آدمو تھی ڳئے، او سوہݨا بے پرواہ ولݨے۔ اوکوں ݙیکھ کے فرحت جی پوسوں، اڄ موئے ہوئے بت دی ساہ ولݨے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، فرحت صاحب، بہت اچھے۔ ایویں یاد آندے او ملیا ہا، جݙاں ملیا ہا او کھلیا۔ منظور خان۔ اساں اݙݨ ایجھا سوال سٹی دا دماغ دے اساں ادھورے تھئے ٻیٹھے ہاسے۔ ہمیشہ تھیندا ایویں رہندے، ماما جݙاں کوئی پکڑیندے، قیدی چاہندے، ایویں تھیندا رہندے۔ ایویں یاد آندے او ملیا ہا، جݙاں ملیا ہا او کھلیا ہا۔ اوں پیار دے رنگ اچ رنگیا ہا، ساݙے دل معصوم کوں ونگیا ہا۔ جیویں لال۔ لب لال گلاب اوں چولے ہن۔ اللہ خان، لب لال گلاب اوں چولے ہن۔ عثمان خان۔ ݙو لفظ پیار دے ٻولے ہن۔ او ٻولی مٹھڑی ٻولی ہے۔ چنا استاد ہے۔ ٻولی نہیں، ہک گولی ہے۔ استاد تنویر، جیویں مجید۔ او ٻولی نہیں، ہک گولی ہے۔ او ٹرجے ٹرجے کھلدا ڳئے، ساݙے دل دریا وچ ٹھلدا ڳئے۔ اوں ݙینہہ دے قید قفس اچ ہیں، اساں سوہݨے یار دے وس اچ ہیں۔ نہ مردے ہیں، نہ جیندے ہیں، ودے زہر پیالے پیندے ہیں۔ اساں آپ کوں آپ ونڄا چھوڑے، اوندے خواب خیال رلا چھوڑے۔ اوندی ڳول اچ ایجھے رلے ہیں، اساں پاڳل پاڳل ہلے ہیں۔ اوندا کھلݨا آخری کھلݨا ہا۔ ساکوں شاید ولا نہ ملݨا ہا۔ ول فرہاد کئی جا ملیا نی، دل اوں ݙینہہ دا ول کھلیا نی۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ نوازش ماموں۔ سائیں بہت اچھے۔ ولا تاڑی مارو چا سائیں فرہاد صاحب دے نال۔ تاڑی مارو چا سائیں، حوصلہ افزائی۔